बुलाने वालों यानी कि जो बुलाने वाला है उनको भी मिलेगा, और जिन्होंने अमल किया है और जो हिदायत की तरफ आए हैं उनकी नेकियों में से कोई कमी नहीं होगी। और जो किसी गुमराही की तरफ, गुनाह की तरफ लोगों को बुलाए तो यानी उसको जो गुमराही पे आ जाए उनको तो मिलेगा ही, उन पे उसका यानी कि वबाल होगा, लेकिन जिसने बुलाया है उनको भी इसका वबाल होगा। फरमाया कि यानी कि अजर तो मिलेगा और इसी तरह वबाल उसको होगा, लेकिन गुनाह करने वाले और नेकी करने वाले यानी उनके जज़ा में कोई उसमें फ़र्क नहीं आएगा। يا إخواني، في كل أسبوع نأتي إلى المركز، نسمع بيان العصر ونسمع بيان المغرب وحياة الصحابة ونسمع بيان الفجر، وفي كل مرة نأخذ شيء ونستفيد. نخرج ل7 شهور، نخرج لسنة، نخرج ل40 يوما، نخرج ل4 شهور. أي مقصد من هذه الأشياء وهذه الأعمال؟ نجتهد في الجهد المقامي. أول مقصد من هذه الأمور جميعها كيف يصبح بيننا وبين الله علاقة حقيقية، كيف يرى الله فينا صدق الشوق الكامل والصدق الكامل للتعلق به سبحانه وتعالى. وليس المقصود مضاء المدد أو القيام بالأعمال، إنما الله سبحانه وتعالى يريد فينا حال في قلوبنا وسعي أجسادنا لنصل إلى علاقة حقيقية مع الله، لأن الخاسر الذي يخرج من الدنيا ولا يكون بينه وبين الله سبحانه وتعالى علاقة حقيقية. शेख साहब ने फरमाया कि देखो, हम यानी कि हर शब जुमा को यहाँ पे आते हैं और यहाँ पे मुख्तलिफ़ बयानात होते हैं, कभी असर का बयान, कभी मगरिब का बयान, तो कभी इशा की किताब होती है हयातुस सहाबा, और इसी तरह जो है ना फजर का बयान भी होता है। फरमाया कि हम आते हैं और सुनते भी हैं, फिर हर मर्तबा हम कुछ ना कुछ सीख लेते हैं और हम कुछ ना कुछ फ़ायदा हासिल कर लेते हैं। फरमाया कि इन सब का मकसद है क्या आखिरकार? यहाँ पे हमारा आना, सुनना, बैठना, फिर कुछ फ़ायदा हासिल करना, इन सब का मकसद आखिरकार क्या है? फरमाया कि सोचने की बात ये है, और वो मकसूदी चीज़ ये है कि हमारे और अल्लाह जल्ला शानुहु के दरमियान ताल्लुक़ और रबत कायम हो जाए, अल्लाह जल्ला शानुहु के साथ हमारा ताल्लुक़ बन जाए। फरमाया कि यहाँ पे आना सिर्फ़ वक्त गुजारी और खाना पीना, टाइम पास ये नहीं है, और सिर्फ़ इबादत करना भी नहीं है, इसलिए कि इबादत तो हम अपने घर में भी कर लेते हैं, अपने मकाम पे भी कर लेते हैं। फरमाया कि यहाँ पे हमारे आने से मकसूद क्या है? तो वो असल चीज़ है अल्लाह जल्ला शानुहु के साथ ताल्लुक़ बनाना। फरमाया कि हकीकी ख्वाब व खासिर और ख़सारा उठाने वाला शख्स वही है जो इस दुनिया से चला जाए ऐसी हालत में कि उसके और अल्लाह जल्ला शानुहु के दरमियान कोई ताल्लुक़ ना हो। यही इंसान हकीकी खासिर और नुकसान और ख़सारा उठाने वाला है। لذلك يا أخواني الكرام، الفائز الحقيقي هو الذي كل يوم يزداد علاقة مع الله، وهو يحاسب نفسه: أنا في يومي هذا هل استحضرت أن الله يراني؟ الله يسمعني، الله يعلم حالي وظرفي، فكم راقبته ليرى مني شوقا للتعلق به سبحانه وتعالى ولزيادة الارتباط به سبحانه وتعالى. ولكن سامحوني، نحن في تقصير في هذه المراقبة، ما نراقب أنفسنا، ما نرى في أنفسنا النقص والحاجة إلى معرفة الله. نرى النقص في الدنيا، الطعام، في الشراب، الدفء عند البرد، الحاجات الدنيوية نرى فيها النقص، وتؤلمنا مشاعرنا عندما تنقص دنيانا، ولكن لا نتألم لنقص الإيمان والارتباط بالله. لماذا؟ ما سعينا إلى الله سعيا كما هو يريد، لأن النفس، هذه النفس تخدعنا
تريد أن تفهمنا أننا نسعى إلى ربنا وهي تأخذنا يمينا ويسارا. عمر رضي الله عنه من شدة مراقبته مع الله يتهم نفسه بالنفاق وهو كامل الإيمان وكامل العلاقة مع الله سبحانه وتعالى. والمقصد من هذا الكلام أن الصادق هو الذي كل يوم يسأل نفسه متى توفقني يا الله لتصبح علاقة بيني وبينك حقيقية وكاملة. فرمایا کہ حقیقی نفع اٹھانے والا اور کامیاب شخص وہی ہے کہ ہر روز اللہ جل شانہ کے ساتھ اس کا جو تعلق ہے اس میں اضافہ آتا رہے. ہر روز اس کے اور اللہ جل شانہ کے درمیان جو تعلق ہے، جو ارتباط ہے، ربط ہے، اس میں اضافہ آتا رہے. حقیقی کامیاب شخص وہی ہے. فرمایا کہ ہر روز یعنی وہ یہ سوچے، یہ مراقبہ کرے کہ آیا میری عبادت ایسی عبادت ہے کہ میں جب عبادت کیا کرتا ہوں تو اللہ جل شانہ وہ مجھے اپنے سامنے نظر آتے ہیں یا نہیں. آیا جب میں نماز پڑھتا ہوں، جو بھی میں عبادت کیا کرتا ہوں، تو اس وقت عبادت کے دوران اللہ جل شانہ مجھے اپنے سامنے نظر آتے ہیں یا نہیں، کہ اللہ جل شانہ تو میری سن رہے ہیں، اللہ کی ذات تو مجھے دیکھ رہے ہیں، اور میں ابھی جو سوچ رہا ہوں اللہ جل شانہ کی ذات تو وہ سب علیم بذات صدور ہے، سب کچھ وہ جانتے ہیں. آیا ہمارے ایمان میں اضافہ آتا ہے یا نہیں؟ فرمایا کہ کامیاب شخص وہی ہے. فرمایا کہ ہماری عبادات کے اندر اگر کمی آتی ہے تو آیا ہمیں اس کا احساس ہوتا ہے کہ آیا میری عبادات میں کمی ہے اور میرے اس اللہ جل شانہ کے ساتھ تعلق اور ربط کے اندر کمی آ گئی ہے؟ ہمیں یہ احساس ہوتا ہے یا نہیں؟ فرمایا کہ ہمیں تو دنیاوی چیزوں کا احساس ہے. اگر ہمارے پاس مال کم ہو جائے تو ہمیں احساس ہوتا ہے کہ ہمارا مال کم ہو گیا. فرمایا کہ ہم یعنی ہر روز اسی کے پیچھے لگے ہوتے ہیں کہ ابھی سردی شروع ہو گئی، لہٰذا سردی سے بچنے کے لیے مجھے کس چیز کی ضرورت ہے، ہر روز وہ سوچتا رہتا ہے. لیکن آیا دین کے اندر کمی آ گئی تو آیا اس کو اس بات کا استحضار ہے یا نہیں کہ میرے اور اللہ جل شانہ کے درمیان جو تعلق ہے اس کے اندر کمی آ گئی. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کامل ایمان والے اور خلیفہ ثانی، اور آقا علیہ الصلاۃ والسلام جن کے بارے میں فرما رہے ہیں کہ میرے بعد اگر کوئی نبی ہوتا تو عمر ہوتا. وہ عمر کیا فرما رہے ہیں؟ اپنے نفاق کے بارے میں کہہ رہے ہیں. حالانکہ عشرہ مبشرہ میں سے میرے محترم بھائی بزرگوں حقیقی کامیاب وہی تھے کہ جنت کی خوشخبری ملنے کے باوجود، عشرہ مبشرہ میں سے ہونے کے باوجود ان کو اس بات کا احساس ہوا کرتا تھا کہ آیا آج میرے ایمان میں ترقی آئی یا نہیں، اللہ کے ساتھ میرا تعلق اس میں اضافہ آیا یا نہیں. تو اس لیے میرے محترم بھائی بزرگوں فرمایا کہ ہمیں ہر روز اس بات کا احساس ہونا چاہیے کہ میرے ایمان کے اندر ترقی آ جائے. لما سئل الشيخ الياس رحمه الله قال أنت ماذا تريد من هذا الجهد المبارك؟ قال كلام عجيب، وهذا الذي ينقصنا الآن. قال أنا أريد من هذا الجهد إعادة الشعور إلى الأمة بحاجة الدين ومسؤولية الدين. الشعور في داخل الأمة مات، هو لا يرى أنه محتاج للدين، أو إذا رأى أنه محتاج للدين هذا الشعور يكون ضعيف جدا في حياته. ولكن الشعور بحاجة الدنيا يجعل الإنسان يسافر لكسب المال، ويترك الأولاد ويترك الزوجات ويتحمل حرارة الجو وبرودة الجو من أجل الكسب المالي، ويفارق الزوجة ويفارق الأولاد ويفارق الوطن، لأنه شعر أنه محتاج لهذه الدنيا، محتاج لهذه الأسباب المادية. فقال أنا أريد أن يتبدل هذا الشعور، نقل الأمة من شعور حاجة الدنيا إلى شعور الإيمان والأعمال، إلى شعور مسؤولية الدين وحاجة الدين، حتى إذا نقص الدين بذلت الأمة القليل والكثير والغالي والنفيس من أجل حصول الدين. فرمایا کہ شیخ مولانا الیاس رحمہ اللہ
उनसे एक मर्तबा पूछा गया कि ए हज़रत, आपने जो ये मेहनत शुरू की, ये दावत व तबलीग वाली, इस मेहनत से आपका मकसद आखिरकार क्या है? फरमाया कि शेख इलियास रहिमहुल्लाह ने बहुत ही अजीब जवाब दिया। फरमाया कि उन्होंने जो जवाब दिया आज वो हमारे अंदर कम पाई जाती है। मौलाना इलियास रहिमहुल्लाह उन्होंने फरमाया कि इस दावत वाली मेहनत, इससे मेरा मकसूद सिर्फ़ और सिर्फ़ इंसान के शऊर को जगाना है कि आया ये दीन, ये अल्लाह जल्ला शानुहु के अहकामात और प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के तरीक़े, ये मेरी ज़िम्मेदारी भी है और ये मेरी ज़रूरत भी है। इंसान का ये शऊर जाग जाए और इंसान को इस बात का एहसास हो जाए कि दीन मेरी ज़िम्मेदारी भी है और ये दीन मेरी ज़रूरत भी है। फरमाया कि आज हम दुनिया का तो हमें एहसास है, उसको हम अपनी ज़रूरत भी बना बैठे और उसको अपनी हाजत भी समझते हैं। अगर थोड़ी सी कमी माल की आई तो उसके लिए हम सफ़र भी करते हैं, हम जो है ना थकावट बर्दाश्त करते हैं और हम गर्मी बर्दाश्त करते हैं, भूख प्यास, यहाँ तक कि अपने वतन को छोड़ देते हैं, अपने बीवी बच्चों को छोड़ देते हैं। लेकिन मेरे मोहतरम भाई बुज़ुर्गों, मौलाना इलियास रहमतुल्लाह अलैह ने जो फरमाया कि इस दावत वाली मेहनत से सिर्फ़ एक ही मकसद है कि ये जो शऊर है दुनिया के लिए, फरमाया कि ये दीन की तरफ मुंतकिल हो जाए और ये जो शऊर है, ये जो एहसास है, बजाय दुनिया के उसको दीन का एहसास लग जाए कि ये दीन, ये अल्लाह जल्ला शानुहु के अहकामात, ये मेरा मकसद भी है और ये मेरी ज़िम्मेदारी भी है। फरमाया कि ये मेहनत मैंने सिर्फ़ इसीलिए शुरू की है। لذلك يا إخواني الكرام لابد لنا يعني في هذا الجهد من شيء، أن نعزم في داخلنا أن لا نكون موجودين في هذا الجهد كصورة. الصورة الإنسان ينظر إليها يتأثر بس فقط من جمالها ثم يتركها ويذهب. الله جعل أصحاب الصدق في هذا الجهد لهم أثر عجيب. جئت إلى الباكستان قبل 23 سنة أول مرة في سنة 2000، فكنت أسمع الشيخ عبد الوهاب رحمه الله يقول نحن في هذا الجهد ليس مقصودنا التوسع والانتشار، يعني الكثرة، لا نريد الكثرة وإنما نريد العمق والرسوخ، أي النوعية. إيش يعني؟ عمر بن عبد العزيز رحمه الله عاش في الخلافة 2 و4 شهور بسبب الحال الذي كان بينه وبين الله تبارك وتعالى. في هذه 2 والفترة القصيرة ملأ الأرض عدلا، هابوا أصحاب الباطل في سلطانهم وأصلت الحقوق إلى أصحابها وخافت الذئاب أن تعدو على الغنم في فترة قصيرة. ما السبب؟ عمر في الفترة التي قبل أن يحكم فيها الأمة كل يوم كان يزداد علاقة مع الله ويقوم على مقصد وجوده. ونحن الآن سامحوني، كم الله جعل لنا أثر في العالم في هذا الجهد، كم الله غير بنا. إيش السبب؟ ما شعرنا بقيمة أنفسنا. من أعظم اللذة التي يجدها الإنسان في هذا الجهد المبارك أن هذا الجهد يعيد فيك شعورا بقيمة نفسك. ووالله أن الأمة بغير هذا الجهد خسرت في أنفسها من أعماقها من داخلها قيمة أنفسها، بل إنها تقر أنه ليس لها قيمة إلا بأسبابها ودنياها ومتاعها. وهذا الجهد يعيدنا إلى قيمتنا. फरमाया कि आज एक बात इंतहाई ज़रूरी है जिसे हम अपने जहन में बिठाएं। फरमाया कि इस मेहनत में हमें सिर्फ़ एक सूरत और एक तस्वीर की मिसल नहीं बननी चाहिए।
جیسے ایک صورت ایک تصویر ہوتی ہے، اس کا کوئی فائدہ نہیں، بس صرف وہ دیکھنے کے لیے اور دیکھنے میں لذت محسوس ہوتی ہے، اس کی کوئی حقیقت نہیں ہوتی۔ فرمایا کہ آج معذرت میں چاہتا ہوں، فرمایا کہ اس محنت میں ہم اس طرح، تو فرمایا کہ تقریباً 23 سال پہلے پاکستان شیخ صاحب یہاں پہ آئے تھے، تو سن 2000 میں اس وقت حاجی عبدالوہاب صاحب رحمہ اللہ انہوں نے فرمایا کہ اس محنت سے ہمارا مقصد کمیت، کوانٹیٹی، تعداد کا بڑھانا مقصود نہیں ہے کہ ہماری کثرت ہو جائے، اور رائے گڑھ مرکز اور اسی طرح ہر شہر کے اندر جو بھی مراکز ہیں وہ مراکز تعداد سے، لوگوں سے بھر جائے۔ فرمایا کہ ہمارا مقصد یہ نہیں ہے، فرمایا کہ ہمارا مقصد رسوخ ہے، رسوخ۔ ہمیں چاہیے کیفیت، تعداد بھلے کم ہو لیکن ان کی محنت ایسی محنت ہو کہ جو انقلاب لائے۔ فرمایا کہ عمر ابن عبدالعزیز رحمہ اللہ، ان کی جو خلافت تھی 2 سال اور 4 ماہ تھی صرف، لیکن اس مختصر سے زمانے میں ان کی خلافت کی بدولت پوری زمین عدالت سے بھر گئی، ہر طرف انصاف اور انصاف، ظلم کا نام و نشان نہیں، حقوق والوں کو اپنا حق پہنچ گیا۔ فرمایا کہ بھیڑیا ڈرتے تھے کہ بکریوں پر بیجا وار نہ کرے وہ، عمر بن عبدالعزیز رحمہ اللہ۔ وجہ کیا تھی؟ وجہ فرمایا کہ یہی تھی کہ وقت اگرچہ کم تھا لیکن اللہ جل شانہ کے ساتھ تعلق ان کا مضبوط تھا، کیفیت ان کی مضبوط تھی۔ فرمایا کہ معذرت چاہتے ہیں کہ آج تعداد تو بہت بڑھ گئی لیکن اللہ جل شانہ کے ساتھ ہمارا تعلق کتنا تعلق ہے وہ ہر انسان اپنے بارے میں جانتا ہے۔ بھائی بیان ختم نہ دا تاسو ته پته ده دی وخت لږ پرې دی پورا مطالبه کوو، لږ سوړه خو دا خو اجر ډېر وي۔ ما یو روایت کې راځي چې لیلة القدر نه بهتره شپه شته، یو سړی الله په لارې کې داسې لاړ شي چې یا به اسلام دنیا کې پلاو شي یا وایي ما قبر جوړ شي، د شپې پرا یا لیلة القدر نه زیاته ده ودرېږي ماشاءالله ګاټې دي ورونو وکړئ، نن شته سبا پته نه لګي چې بلې شپې جمعې ته به څوک وي، ودرېږي ماشاءالله زړه ملګري همت وکړئ، جزاکم الله، ودرېږي علامو دنیا آخرت خاسته که بھائی دعاوې ته کوئ یا الله څوک دا تقاضا پوره کوي ته دنیا آخرت خاسته کوي، کورونو کې خیرونه راولي، اولاد کې راولي، چاته محتاج ما کې ماشاءالله همت فرمای بھائی همت وکړو چې بیا کم نه علامو خوشحاله کا، علامو دنیا آخرت خاسته کا، خو د دې نه علاوه نوره کسان ما پس وي تقاضو ته بیا موږ ته پته نه ولګي چې دا تقاضو ته لاړل کا پرې ته لاړل، ورسته که بیا پاس وي بیان انشاءالله تاسو ته به اودسو ټیم میلاویږي، بیان اخره پورې وروي، الله جزای خیر در که څه کسان نوره لاړ شوي ماشاءالله چې بیا کم نه علامو دنیا آخرت خاسته کا، دل نہیں چاہتا اس وقت تقاضا پورا کرنا، زبردست ترقی ہوتا ہے۔ ہاں عبداللہ ابن رواحہ جانتا ہے دل تمہیں اترنا ہوگا، خوشی سے ہونا، کله کله د زړه ته خپل ځان ته دعوت ورکوو چې ته ویلې نه تیارېږي، دا خلک تیارېږي، څومره زوړه ملګري دي نه اوچتېږي، ودرېږي ماشاءالله یو څو کسان نوره پاس وي، کسان کم معلومیږي، بیا دوباره بیان کې راتلل مناسب نه، څه همت وکړئ ماشاءالله، الله مو خوشحاله کا، یا الله ته دنیا آخرت خاسته کړي، یا الله ټول وران کارونه سم کې، کورونو کې خیرونه راواله، اولاد کې، کاروبار کې، چاته محتاج ما کې ودرېږي ورونه، الله مو خوشحاله کا، یو لسو کسان نوره ودرېږي ماشاءالله کہ بیا کمائی نہیں، ہمت فرمائے بھائی۔ لذلك يا إخواني الكرام من هذا الجهد
أساس القيام عليه 3 أشياء: البيئة والصحبة والأعمال. كون النبي صلى الله عليه وسلم هذه 3 أشياء في مكة، وحتى الأمة تصلح حياتها لابد من هذه 3 أشياء، وهذا الله أكرمنا فيه كذلك في هذا الخروج في سبيل الله: البيئة الصالحة والأعمال الصالحة والصحبة الصالحة. وهذه 3 أشياء لابد أن تكون بترتيب صحيح. البيئة الصالحة إذا لم يكن فيها أعمال صالحة لا تصبح بيئة صالحة، والبيئة الصالحة إذا لم يكن فيها الصحبة الصالحة لا تستطيع أن تؤثر في الذي يكون فيها. وحتى يكمل لنا التربية في زمن الخروج وفي المقام لا بد من تكوين هذه 3 أشياء بالكيفيات الصحيحة: البيئة الصالحة التي على أساس الارتباط بالله يقوم أحبابه، وعلى أساس المحبة، وعلى أساس تقديم هذه الأعمال، أعمال الجهد، على أي شيء. نحن لا نقول نترك الدنيا والأسباب، لا، ولا يقول هذا مشايخنا، ولكن نقدم هذه الأعمال على كل الظروف. فبسبب التقديم لهذه الأعمال أولا الله جل جلاله يغير صفاتنا ويبدلها. لما يرى فينا تقديم الإيمان والأعمال على دنيانا يربينا ويرقينا، وهو يتكفل بحوائجنا، فلا نبذل هذا الجهد الكبير الذي نبذله في قضاء حوائجنا، تصبح حوائجنا مقضية بالسهولة واليسر. فرمایا کہ یہ جس محنت میں ہم آئے ہیں اور جو محنت ہم نے شروع کی ہے دعوت والی، فرمایا کہ اس محنت میں 3 چیزوں کا ہونا انتہائی ضروری ہے، اور وہ 3 چیزیں آپ علیہ الصلاۃ والسلام نے مکہ مکرمہ میں تینوں کو وجود بخشا۔ ایک تو یہ کہ ہمارا جو ماحول ہے، ماحول ہمارا بہترین ماحول ہو۔ ہمیں اپنے لیے ایسا ماحول تلاش کرنا چاہیے کہ جس میں ہمیں فائدہ ملے اور وہ بہترین ہو۔ دوسری بات یہ کہ ہمارے لیے اعمال صالحہ، اعمال کا بھی درست ہونا یہ بھی انتہائی ضروری ہے۔ اور تیسری بات یہ کہ ہماری جو صحبت ہے وہ صحبت بھی ہماری صالحین کے ساتھ ہو، نیک لوگوں کے ساتھ۔ فرمایا کہ ان تینوں کا ہونا ضروری ہے، اور یہ تینوں اگر صحیح ترتیب سے ہوں گے تو پھر اللہ جل شانہ ہمیں صفات سے نوازیں گے، اور اللہ جل شانہ ہماری تربیت کریں گے، اللہ جل شانہ ہمیں ترقی بخشیں گے۔ فرمایا کہ اگر ماحول تو مناسب ہے لیکن اس ماحول میں اعمال ہمارے ٹھیک نہیں ہیں، اعمال صالحہ کا وجود نہیں ہے، تو بھی اس سے ہمیں فائدہ نہیں پہنچے گا۔ اور فرمایا کہ اگر ماحول تو ٹھیک ہے لیکن ہماری جو صحبت ہے وہ صالحین کے ساتھ نہیں ہے، ہماری صحبت ٹھیک نہیں ہے، تب بھی بجائے نقصان کے ہمیں، بجائے فائدے کے ہمیں نقصان پہنچے گا اس سے، اس لیے کہ جن کے ساتھ اٹھنا بیٹھنا ہوگا ہم پہ بھی اسی کا اثر ہوگا۔ تو فرمایا کہ یہی 3 باتیں اگر صحیح ترتیب سے ہمارے اندر پائی جائے جو کہ اس محنت میں انتہائی ضروری ہے، تو فرمایا کہ اللہ جل شانہ پھر ہماری حاجات کو پورا کریں گے۔ یعنی آج اللہ کے راستے میں جب ہم نکلتے ہیں تو جو چیزیں ہماری لیے رکاوٹ بنتی ہے کہ فلاں حاجت ہے، فلاں عذر ہے، یہ تمام کی تمام اللہ جل شانہ کی طرف سے پوری کر دی جائیں گی، پھر ہمیں اللہ کے راستے میں نکلنا اور اس محنت کو کرنا ہمارے لیے آسان ہوگا۔ تو کون کون سی چیزیں ہو گئی 3؟ ایک تو ماحول ٹھیک ہو، دوسری بات یہ کہ اعمال صالحہ ہو، اور تیسری بات یہ کہ صحبت ہماری ٹھیک ہو۔ نحن يا إخواني في هذا الجهد لا نشتغل بنسبة المخلوق، نحن نشتغل في هذا الجهد بنسبة أنه ينتسب إلى الله وإلى رسوله صلى الله عليه وسلم، ولا نلتفت لأي شيء آخر.
الإخلاص يجبرنا أن نفعل ذلك، والذي عنده ضعف في الإخلاص هو يلتفت إلى فلان وإلى فلان وماذا فعل فلان وكيف تصرف فلان. نحن نشتغل بهذا الجهد فقط من أجل الله، نتجول، نتحرك، نزور، نخدم، نحرس، نسافر، نكون في المركز، نشتغل من أجل الله. فالإخلاص يجبرنا أن نقدم هذا الجهد على غيره. كل الذين قدموا هذا الجهد على جميع الأسباب الله قضى حوائجهم، وكل الذين أخروا الجهد من أجل أسبابهم تعبوا وما وصلوا إلى تحقيق أسبابهم ودنياهم وخسروا الجهد والله. لذلك صورة عظيمة جدا في حياة الصحابة رضي الله تعالى عنهم، صورة يعني مثال. كان في زمن النبي صلى الله عليه وسلم، نختم بهذه القصة، قبيلة اسمها مزينة. هذه القصة يرويها ابن مسعود رضي الله تعالى عنه. وكان في هذه القبيلة شاب صغير عمره 20 سنة، في رواية أخرى 17 سنة، اسمه عبد العزى المزني. وكان الصحابة رضي الله تعالى عنهم يمرون من طريق قبيلته، فكلما مروا في طريق هذه القبيلة رآهم ونظر إلى أشكالهم وتأثر من صفاتهم، فاقترب منهم وسمع كلامهم وتأثر من هذه الصفات وبدأ يفكر في الإسلام. وكان أبوه قد توفي، وكان غني جدا، مع صغر سنه غني جدا، له أموال كثيرة وبساتين ومزارع ودواب. وبعد موت أبيه يعني كان يعني في صحبة عمي، وكان عمه كذلك هو رئيس القبيلة، فكان يسمع الأحوال من الصحابة وبالحكمة ينقل هذه الأحوال وصفات الصحابة إلى عمه. كان عمه يقول له: لا تتبع محمد، لقد عاداه قومه، فرق جماعتهم، عاب آلهتهم، سفه أحلامهم، فلا تتبع محمد. وصفات الصحابة أخذت قلبه، ثم يسمع الكلام من عمه، ثم يرجع مرة أخرى في طريق مرور الصحابة ويجلس إليهم ويسمع منهم حتى قرر أن يسلم. ولما قرر أن يسلم عرض الأمر على عمه، فقال له عمه: والله يا ابن أخي، إن أسلمت لأجردنك من كل شيء حتى من ثوبك ونعلك. فقال: يا عم أهو تفعل؟ قال: والله لأفعلن. ففي هذه الفترة أصابته الحيرة وأصابه الغم ولم، ماذا أنا أفعل؟ عمي يريد أن يجردني من مالي ومزارعي وبساتيني ودوابي وكل شيء. فجلس محتارا أسبوع، 10 أيام، أسبوعين، ولكن أثر صفات الصحابة رضي الله عنهم في قلبي كانت أغلب وأكثر. فذهب إلى عمه وقال له: يا عم، والله جردني من كل شيء إلا من دين محمد صلى الله عليه وسلم. فما كان من عمه إلا أن جعل يرغبه: يا بني، أتترك المال والوجاهة والرئاسة وتتبع محمد؟ هذا الإنسان البسيط كذا كذا كذا. قال: افعل ما شئت. فذهب عمه وأخذ بعض الرجال وأخذوا من هذا الشاب عبد العزى المزني كل شيء، وما أبقوا له شيئا، وما بقي له إلا بجادة، أي عباءة بجادة اتزر وستر نفسه بها، وكان له نعل قديم، لف بعض أطراف البجادة على نعله خسفه وذهب إلى النبي صلى الله عليه वसल्लम मुहाजिरन। फरमाया कि ये जो मेहनत है दावत वाली, इस दावत वाली मेहनत को हमने लोगों को लिए नहीं करना कि फ़ुला अल्लाह के रास्ते में निकला मैं भी निकलता हूँ, फ़ुला नहीं निकला तो मैंने, बल्कि फ़रमाया कि अल्लाह और उसके रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम खालिस इखलास हो हमारे इस मेहनत में। अगर इखलास होगा तो फिर अल्लाह जल्ला शानुहु हमारी हाजतों को पूरे करेंगे। यानी इखलास हमें इस बात पे मजबूर करें कि लोगों की तरफ हमारी नज़र ना हो, फ़ुला गश्त करे ना करे, फ़ुला जो पुराना साथी है वो मुकाम पे मेहनत करे ना करे, मैंने तो चूँकि अल्लाह के लिए करना है लिहाजा मुझे हर हाल में करना है। तो इस मेहनत को जो दुनियावी उमूर पे मुक़द्दम करेगा तो अल्लाह जल्ला शानुहु उसकी तमाम हाजात को पूरा करेंगे। फरमाया कि
ایک واقعہ ہے حیات الصحابہ میں لکھا ہے، اور اسی پہ جو ہے نا بات کو ختم کرتے ہیں۔ تو کم عمر صحابی تھے، مزینہ قبیلہ سے ان کا تعلق تھا، تقریباً 20 سال ان کی عمر تھی، معروف واقعہ ہے۔ فرمایا کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کا ان کے قبیلے سے گزر ہوا۔ جب انہوں نے صحابہ کو دیکھا، صحابہ تو چونکہ آپ علیہ الصلاۃ والسلام کی تربیہ یافتہ لوگ تھے، تو وہ آپ صلی اللہ علیہ وسلم کے صحابہ سے متاثر ہوئے، اور صحابہ کے جو طریقے تھے وہ ان کی طرف منتقل ہونا شروع ہو گئے۔ فرمایا کہ ان کے والد کا بچپن میں ہی انتقال ہو گیا تھا، اور وہ اپنے چچا کی تربیت میں رہتے تھے، اور وہ ان کے سرپرست تھے، اور وہ ابھی تک اسلام قبول نہیں کر چکے تھے، ان کے جو چچا تھے۔ تو وہ جو ہے نا اس صحابی کو، جو 20 سال کی عمر تھی، کم عمر صحابی تھے، ان کو روکا کرتے تھے کہ آیا تو محمد کے صحابہ، محمد ان کو تو اپنے قبیلے نے نہیں چھوڑا، انہوں نے بھی جو ہے نا اپنے رشتہ داروں نے نہیں چھوڑا ان کو تو ساحر کہہ دیا، مجنون، کیا کیا باتیں ان کے بارے میں وہ سنایا کرتا تھا کہ آیا تو ان کی اتباع کرنے جا رہا ہے۔ لیکن صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، ان کے جو طریقے تھے آپ علیہ الصلاۃ والسلام سے سیکھے تھے، ان کا اثر ہو گیا تھا ان پہ، لیکن وہ کسی بات سننے کے لیے، کوئی بات سننے کے لیے وہ تیار نہیں تھا۔ وہ پھر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ان کی مجلس میں جا کے بیٹھا کرتا تھا، اور ان کی باتیں سنتا، اور ان کے طور و طریقے ان کو دیکھا کرتا تھا، یہاں تک کہ وہ اسلام قبول کر گئے اور وہ مسلمان ہوئے۔ جب وہ واپس آئے اپنے گھر اور اپنے چچا سے اس بات کا ذکر کیا، تو چچا چونکہ وہ مسلمان نہیں ہوئے تھے، تو انہوں نے کہا کہ اے بھتیجے، تو نے اسلام تو قبول کر لیا، خدا کی قسم کہ تیرا کوئی چیز، وہ بچپن میں بہت تھا، چھوٹی عمر کا، لیکن مالدار بہت تھا، تو اس لیے چچا نے کہا، قسم اٹھائی کہ میں آپ کے پاس کوئی چیز بھی نہیں چھوڑوں گا، یعنی بالکل ہر چیز سے آپ کو میں فارغ کر دوں گا، خالی کر دوں گا، آپ کا جو مال ہے، یہ دولت ہے، سب کچھ میں آپ سے لے لوں گا اور آپ کو گھر سے باہر نکال دوں گا۔ تو انہوں نے جب یہ بات سنی تو انہوں نے کہا کہ اے میرے چچا، آیا حقیقت میں آپ ایسے کرنے والے ہیں؟ کیونکہ وہ تو سرپرست تھے ان کے، اور ابھی تک ایسی بات انہوں نے سنی بھی نہیں تھی۔ تو انہوں نے کہا کہ آیا چچا آپ حقیقت میں ایسا کرنے والے ہیں؟ تو چچا نے کہا کہ بالکل میں ایسا ہی کروں گا۔ کہتے کہ وہ بہت حیران ہوئے، اور کیونکہ کم عمر تھی تو ہفتہ 2 ہفتے اس بیچ میں گزر گئے۔ فرمایا کہ انہوں نے بھی قسم اٹھائی اور ان کو کہا، خدا کی قسم، جو چیز تجھے لینی ہے تو لے لے، میرے مال و دولت کو چھین لے، تو جو کرنا ہے تو کر لے، لیکن محمد صلی اللہ علیہ وسلم کے دین کو تو مجھ سے نہیں چھین سکتا۔ فرمایا تو جو کچھ کرنا چاہتا ہے کر لے، لیکن محمد صلی اللہ علیہ وسلم کا دین وہ تو مجھ سے نہیں چھین سکتا۔ فرمایا کہ ان کا ایک چادر تھا اور پرانی چپل تھی، فرمایا کہ وہ لے کر ہجرت کر گئے۔ تو میرے محترم بھائی بزرگوں، ایمان ان کے دل میں جگہ بنا گئی تھی، اور ایمان ان کا مضبوط تھا، جسے کہ شیخ صاحب نے پہلے فرمایا کہ اصل چیز اس محنت سے کیا ہے، مقصود ہمارا اللہ جل شانہ کے ساتھ تعلق کو مضبوط کرنا۔ وهو ذهب إلى النبي صلى الله عليه وسلم في هذه العباءة البسيطة مشيا على أقدامه، ولما وصل إلى المدينة ورآه النبي صلى الله عليه وسلم تأثر، إيش هذا الشاب الصغير الذي يلبس هذه العباءة الممزعة والثوب والنعل البالي، فقال له من أنت وما أنت؟ قال يا رسول الله أنا اسمي عبد العزى المزني، وأخبره بقصته، فلما سمع أنه يعني لم يرى النبي عليه الصلاة والسلام ولم يرى الصحابة، فقط جلس معهم بضعة أوقات بسيطة وضحى هذه التضحية العالية، أصبح النبي صلى الله عليه وسلم يبكي، فقال ما اسمك مرة أخرى؟ قال اسمي عبد العزى، قال بل أنت عبد الله ذو البجادين. ذو البجادين يعني العباءة، كونه أخذ التزر بنصفها وخسف نعله بنصفها،
فقال للصحابة رضي الله عنهم: أصلحوا حال أخيكم وأكرموه. فعاش مع النبي صلى الله عليه وسلم والصحابة الكرام بدأوا يعلموا الإسلام، عاش 10 أشهر. ولما جاءت غزوة تبوك خرج مع النبي صلى الله عليه وسلم، وفي الطريق جاء إلى النبي عليه الصلاة والسلام فقال: يا رسول الله ادعو الله لي أن أموت شهيدا. فقال النبي صلى الله عليه وسلم: اللهم حرم سيوف الكفار عليه. قال: يا رسول الله أنا أقول لك أن أموت شهيدا، أنت تقول حرم سيوف الكفار علي؟ قال: يا عبد الله لا عليك. فقل ابن مسعود: فلما وصلنا مكان المعركة نمت بجوار رسول الله صلى الله عليه وسلم وأبي بكر وعمر ليلتان، وبعد عدة ليالي استيقظت في الليل ما رأيت النبي صلى الله عليه وسلم في فراشه ولا أبو بكر ولا عمر، فجعلت أبحث عنهم فإذا هم في ناحية من مكان الجيش وقد أشعلوا نارا. فقمت من فراشي وذهبت إلى النبي صلى الله عليه وسلم، قلت: يا رسول الله ماذا تفعلون؟ قال: نحفر قبرا. قال: لمن يا رسول الله؟ قال: أخوك عبد الله ذو البجادين أصابته الحمى فمات شهيدا، وأبو بكر وعمر يحفران قبره. فلما انتهيا من حفر قبره قال للصحابة: أعطونا جنازته. فقال النبي صلى الله عليه وسلم: لا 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 لا, لا تأخذوا جنازته، اصعدوا وأنا نازل. فنزل النبي صلى الله عليه وسلم قال: أعطوني الجنازة. وحمل النبي صلى الله عليه وسلم الجنازة ولحده ورفع يديه صلى الله عليه وسلم إلى الله جل في علاه، والصحابة ينظرون. فقال صلى الله عليه وسلم في دعائه: اللهم إني أشهدك أني راض عنه فارضى عنه، اللهم إني أشهدك أني راض عنه فارضى عنه، اللهم إني أشهدك أني راض عنه فارضى عنه. فقال ابن مسعود: فبكيت وبكى الناس حولي وتمنينا يا ليتنا مكان صاحب هذا القبر. أبو بكر وعمر يحفران قبره ورسول الله صلى الله عليه وسلم يلحد ويلح بالدعاء له. هذا نتيجة تقديم أعمال الجهد على الدنيا، ولكنه لو قدم دنياه على جهد رسول الله هل يستطيع أن يصل إلى هذه المنزلة؟ عمه قدم الدنيا والأموال والأشياء فأصبح في مزبلة التاريخ والذكر، وهذا الشاب الصغير وفق فقدم الأعمال، فكانت هذه نتيجة تقديم أعمال الجهد على الدنيا. نسأل الله أن يرزقنا إن شاء الله بعد المغرب نسمع البيان وننوي الاستعداد ونقدم استعدادنا في جميع الترتيبات والمدد بإذن الله في مشارق الأرض ومغاربها. جزاكم الله خير. بای دا بیرون نه ډیر جماعتونه راغلي دي ماشاءالله، د فلسطین جماعتونه، اردن جماعتونه، انګلند نه، د ساوث افریقا نه، داسې اوس د ګمبټ نه راغل نم را خوشحال دیهاتو کې چې چا داسې کولاو لیټرنونه وي غوي اوبو ګرمو غوي نو داسې کسان ته قضې کوي د ټیم مزدګار بیا سوی لیکوي ان شاء الله تاسو ته د جماعتونه رسیدو سره ډیر کار وچتیږي. اوس خکه څوک دا جماعت ته قضاوي بیا تشکیل والو پر علاج شو ٹھیک شو کنه بس دا ترجمه کوي بیا بیان ختمي. बस इंशाल्लाह मुख्तसर ये वाक़े को ख़त्म करते हैं। फरमाया कि ये सहाबी अब्दुल उज़्ज़ा अल-मुज़नी रज़ी अल्लाह ताला अन्हु आप अलैहिस्सलातु वस्सलाम की खिदमत में हाज़िर हुए और इनके पास वो एक चादर थी जिनको 2 टुकड़े बना दिया था। एक टुकड़े में सतर को छुपाया और दूसरे टुकड़े के अंदर अपनी चप्पल को आप अलैहिस्सलातु वस्सलाम की खिदमत में हाज़िर हुए। आप अलैहिस्सलातु वस्सलाम ने पूछा कि आप कौन हैं? फरमाया मैं अब्दुल उज़्ज़ा मुज़नी हूँ। आप अलैहिस्सलातु वस्सलाम ने जब देखा और उनके अहवाल सब किस्सा सुना दिया, उन्होंने आप अलैहिस्सलातु वस्सलाम की आंखों में जो है ना आंसू आ गए। और उसके बाद फिर फरमाया कि आपका नाम क्या है? फरमाया कि मेरा नाम अब्दुल उज़्ज़ा मुज़नी। आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि आप अब्दुल्लाह ज़ुल बिजादैन हैं, यानी 2 टुकड़े वाले। फरमाया कि उसके बाद ग़ज़वे तबूक में वो जब चले गए रास्ते में आप अलैहिस्सलातु वस्सलाम की खिदमत में हाज़िर हुए। या रसूल अल्लाह मेरे लिए दुआ कीजिए कि मुझे जो है ना अल्लाह के रास्ते में मौत शहादत मिल जाए। आप अलैहिस्सलातु वस्सलाम ने हाथ उठाए दुआ मांगी, ए अल्लाह उनकी दुश्मनों की तलवारों को इनके बदन पे हराम कर दे। आप अलैहिस्सलातु वस्सलाम से उन्होंने फरमाया या रसूल अल्लाह मैंने तो शहादत की दुआ मांगी है, आप कह रहे हैं कि यानी उनकी तलवारें मुझ पे हराम हो जाए। आप अलैहिस्सलातु वस्सलाम ने फिर फरमाया कि नहीं, उनके बदन पे नहीं। फरमाया
فرمایا کہ یعنی جب وہ پہنچ گئے اپنے منزل پہ تو وہاں پہ آپ علیہ الصلوۃ والسلام کے ساتھ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی تھے۔ فرمایا کہ ایک رات ایسے ہوا کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور اسی طرح حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے آپ علیہ الصلوۃ والسلام کو اپنے بستر پہ نہ پایا۔ آپ علیہ الصلوۃ والسلام لشکر کے ایک طرف وہاں پہ آگ جل رہی تھی تو آپ علیہ الصلوۃ والسلام کو دیکھا، پوچھا یا رسول اللہ آپ یہاں پہ کیا کر رہے ہیں؟ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہاں پہ ہم نے قبر کھودنی ہے۔ فرمایا کس کے لیے؟ فرمایا کہ عبداللہ ذوالبجادین کے لیے، وہ بخار کی وجہ سے اللہ جل شانہ نے ان کو شہید کر دیا، یعنی بخار ان کی شہادت کا ذریعہ بن گیا اور جو ہے نا ان کے لیے قبر کھودی گئی۔ اور آپ علیہ الصلوۃ والسلام خود جو ہے نا قبر میں اترے اور حضرت ابوبکر صدیق اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہما آپ علیہ الصلوۃ والسلام سے فرمایا یا رسول اللہ ہم ان کو دفنا دیتے ہیں۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ نہیں، میں اپنے ہاتھوں سے ان کو دفن کروں گا۔ آپ علیہ الصلوۃ والسلام نے اپنے ہاتھوں سے دفن کیا اور اس کے بعد جو ہے نا آپ علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھائے، فرمایا کہ یا اللہ تو گواہ بن، میں اس سے راضی ہوں تو اس سے راضی ہو جا۔ یا اللہ تو گواہ بن، میں اس سے راضی ہوں تو اس سے راضی ہو جا۔ یا اللہ تو گواہ بن، میں اس سے راضی ہوں تو اس سے راضی ہو جا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ آپ علیہ الصلوۃ والسلام کے اس عمل کو اور صحابی کو جو یہ مقام مرتبہ ملا، اس کو دیکھ کر جو ہے نا مجھے رشک ہوا کہ کاش کہ یہ اس مٹی کے اندر جو دفن ہے اس کی جگہ میں ہوتا۔ فرمایا کہ آپ علیہ الصلوۃ والسلام کے جو ہے نا اس دعا مانگنے کے بعد جو ہے نا آپ علیہ الصلوۃ والسلام بھی روئے اور سب صحابہ وہاں پہ روئے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔